أهلا، السلام عليكم، مساء الخير. اليوم مهم، هذه اليوم لقاء فيديو مع ضيف شرف تاعنا اليوم في بيتي المتواضع، أستاذ جمال شعبان، أستاذ بروفيسور في هو أرشيتيك دو فورماسيون أنتروبولوج، دكتور من أي جامعة في فرنسا؟ أي جامعة؟ باري 8 باريس 8، وأستاذ بدرجة أستاذ في معهد الهندسة المعمارية في جامعة بسكرة، أستاذ جامعة بجاية، لا تخرج من جامعة أنا متأثر بسكرة، جامعة بجاية، وعندنا أستاذ الأخضر شكرنا الباحث في الفنون وفي المسرح وفي والمثقف الذائع الست معي في الصفحة تاعي، وهذا أحمد المنصوري. المهم اليوم هو يسيدو دو ديباط كوا، قلنا على واش با بارلي دو كوا سوجي دانتريسون اليوم، با بارلي دو با ايسي دو بارلي دو جوج شخصيات جزائريه، بوسك اخر احتلال تعرضنا له الاحتلال الفرنسي كي تي نس ان سي بار لا فورماسيون دي بيان سور سي با لو فرونسي دو سوش، ما كانش عنده علاقه بشي اللي صرا بالفيري توتو. قال بلي هو دخل الحضاره الشام ما عندوش تاريخ، des tribus, des communautés qui n'ont pas d'histoire. Au lieu, on ne va pas essayer de prouver, on va juste parler de faits historiques. Faits historiques à travers deux personnalités algériennes qui ont marqué l'histoire de la chrétienté, du christianisme et de l'islam et sa relation avec l'Occident. À savoir Saint Augustin, Soukharas, et les Bérans, Rahimahullah. الوغ كي سي توغستان؟ انا ما عنديش معلومه تاع كبير عليها. والله سي توغستان هو يعني شخصيه عاشت في القرن الثالث بعد الميلاد الرابع، هي يعني من مدينه صغارس. ما تقوليش منولي. لا ما نسبوش حنايا. ما نسبوش منولي. نسبوه لا لا هو جزائري. جزائري. من صغارس من الدروش هذاك الوقت. العائله. تقدر تقول فيها فلاحيه. إيتي ني كريتيان؟ سولا لا كانوا عايشين سولا بوليتي روبان. دونك البروفيسي لو كريستيانيزم سما الدين الذي كان في ذلك الوقت. لكن القصه نتاعو تبدا انه كان مهيئ لحاجه، امه كانت دارت فيه امل بلي راح يكون حاجه. راح يكون حاجه. من صغره بعد كانت بوادر هكذا نبوغ، فلذلك طلعوا فيه يعني ولديه كما نقولوا انا بدات يعني بابا كان فلاح كان يعرف كان عنده مهارات ما كانش هذا التعليم، لكن هو توجه لمولي خلاته، مولي كانت لي شويه للانجليز كانت مولده حقا كان عندها ايمان حقا لكن بغات ولدها اللي كيما دوك الام الايطاليه في واحد الوقت كانت الام الايطاليه تحب ولدها يكون بريتر. سيتي السومي في اكزاكتومون اي ام ايطاليه اكزاكتومون سيرتو في ليبوك هذيك قالت لك ولي بلا حتى هو يكون بدات مسيرته دروس هكذاك دراسته بدا النبوغ يبان بدا شويه يستوعب لكن عمره ما كان يبان بالمسيحيه لكن كان يدرس دخل حتى هو كيما نقولوا حنا في الانجليز هذوك لكن بدات مع غرون فواياج فواياج فريمون انيسياتيك اللي بدا بغى فتش على الحقيقه في يوم ما قرر باش يخرج يشوف هذا الدين هذا مشى حتى ليبوك كارتاج تونس ومن تونس اكزاكتومون من تونس زاد مشى لايطاليا وفي ايطاليا انبغ اصبح ثم يعني اصبح تقدر تقول استاذ في الريتوريك كان يدرس لاريتوريك وصل مقام يعني رفيع جدا يعني هذا من بداياته. انا شوف يعني كما قلت شخصيه جزائريه. واش معناتها كلمه جزائري؟ هذه ديجا هذه سوني كيستيان. اسكو مثلا في ايتيمولوجيكمون بارلون ليستوار لوريجين دو مو الجزائر اسكو نكتب؟ لا مش قبل ما تهضر عليه. نروح لك واحد القصه، حضرت كونفيرونس في 99
1999 حضرتها في المعهد الثقافي الجزائري بباريس. بباريس. قدمها إيف لاكوست. إيف لاكوست. إيف لاكوست هو معروف في المسائل الجيو سياسية. الجيو سياسية. عنده أون ريفيو عنده قدم ليستوار دو ماغريب سونترال، كما نقول ماغريب سونترال. ماغريب سونترال. ليستوار تاعي. Depuis la période grecque, ainsi de suite. La fin de la conférence, il a dit un mot. Il a dit la phrase. Lorsqu'on regarde l'histoire, le Maghreb central, c'est-à-dire l'Algérie actuelle, ce qu'on appelle l'Algérie, donne tous les grands événements d'Israël, pour le monde, hein, l'Algérie, il était présent. C'est le centre du Maghreb. Le centre du Maghreb. L'Afrique du Nord. L'Afrique du Nord. Il était présent et il était acteur. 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 Acteur pour les événements. C'est très important. Hein? À l'époque, ça veut dire, avant, il n'y avait pas le terme, mais il y avait le territoire. Le territoire. Hein? L'important, c'est le territoire. Le territoire, voilà. Donc, la notion d'État n'existait pas à l'époque. Non, c'est pas les États, il y avait les États. Les États. Mais c'est le mot qui n'existe. Oui, oui, oui. Le mot compté, comme ça veut dire la France, c'est que le territoire de l'Algérie, c'est une création de la française. Française. Mais le territoire, comme civilisation. La géométrie est variable, la géométrie est variable. Il était présent. Présent, voilà. Maintenant, on peut faire le cadet à Saint-Augustin. Saint-Augustin. Est-ce que Saint-Augustin, il était le seul à cette période? Voilà, c'est un phénomène social. Phénomène social. Parce que Saint-Augustin n'était pas le seul. Bien sûr. Que tu fais les savants, nombre de savants africains, oui. Hein, parce que j'utilise un peu les termes de l'époque. Ouais. Il n'était pas le seul. Je ouais. Par exemple, Capilla, par exemple. Félix Capilla. Félix Capilla. Au 5e siècle après. Ouais. Un siècle après. Ouais. Celui-là, c'était. Il est, je crois, de la même région. Hein. Ok. Qarafi Qartaj, il a écrit 9 livres. Mm. Je crois le 8e ou 9e livre, il a parlé sur l'astronomie, ouais. De Capilla. Ouais. Une des références les plus importantes de Copernic, c'était Capilla. Capilla. Il est le premier qui a écrit l'histoire, la première histoire de l'Imar Dhabi. C'était un d'Oroche. Il est flambé l'époque de Saint-Augustin. Sur le plan de l'astronomie. Hein. Ouais. Parce que Capilla, je n'ai pas étudié le détail, hein, mais il paraît que Capilla. Donc, il a proposé le système, ce qu'on appelle le système héliocentrique. Héliocentrique. Ça veut dire que c'est un autre système qui était pendant la période grecque. Hein. Ouais. Ça veut dire de dire que c'est le soleil qui est en mouvement. Ouais. C'est la Terre qui est en mouvement. Ouais. Par rapport au système géocentrique. Ouais. Capilla, il paraît que les textes, il a proposé ce système. En bas, il était repris par Copernic, l'ouvrage. C'est un copiage de reprise. Il a fait référence. Il a plusieurs reprises, il a cité. Capilla ou encore Félix Capilla. Félix Capilla. Félix Capilla. C'est de quel nom de Saint-Augustin, l'époque. Très bien. Il était Saint-Augustin, fictable dictionnaire de la civilisation chrétienne. Donc, il y a la Capilla. Saint-Augustin, théologien, père de l'Église latine. Tagaste, aujourd'hui sur Haras, 354 et pour 430. Né d'un père païen, Patricius, et d'une mère chrétienne, Monique. Augustin est issu de la petite bourgeoisie. Il est destiné à faire des études de droit à Tagaste, mais plusieurs mois sont nécessaires à ses parents pour assembler l'argent dû pour sa formation. Aussi Augustin passe-t-il sa 16e année dans une situation fatale pour sa vertu et se donne au plaisir avec toute la véhémence de nature ardente. Vivra de 17 à 30 ans, 31 ans, avec une carthaginoise qui lui donne en 372 un fils de nom Adéoda. Il poursuit des études de rhétorique à Mador, puis à Carthage. À 19 ans, il lit, ouais, c'est son parcours. C'est l'augustinisme. Augustin vit un moment crucial de la civilisation occidentale. L'Empire romain, auquel il est très attaché, est en train de s'effondrer. Et il est l'écrivain latin le plus important de son époque. C'est vrai. De son œuvre immense, lue et relue pendant les siècles qui suivront, il faut retenir surtout les confessions, journal intime tissé d'introspection spirituelle. Le traité sur la Trinité, où il essaie de trouver des images, certes imparfaites, du mystère trinitaire
dans les facultés psychologiques de l'homme, telles que l'esprit, connaissance et amour. Ou mémoire, intelligence et volonté, enfin la cité de Dieu. L'opportunisme se caractérise par le rôle central donné à Dieu, extérieurement et intérieurement, à travers l'Église, à travers la conscience de chacun. Il n'était pas le seul. Il y avait plusieurs personnages qui sont nés de l'Afrique, ce qu'on appelle l'Afrique. Maintenant, l'attachement. L'attachement. C'est pour ça que le nom est algérien. Qu'est-ce que ça veut dire? Parce qu'il y a, il y a une lettre qui a été écrite par Saint-Augustin. Il a envoyé un de ses amis, il lui a dit, c'est lui qui a eu tous les postes hein, à Rome. Mais qu'est-ce qu'il a, il lui a dit, c'est de, n'oubliez pas que vous êtes un Africain. Un Africain, bien sûr. Ça veut dire, avec tous les titres qu'il a eu à l'époque, ça veut dire, il y avait toujours le lien avec le sol. Le sol de la terre, exact. Le bas-mer. Voilà. Hadi, à mon avis, hein, Hadi, à mon avis, on le trouve toujours dans l'histoire du Maghreb. L'appartenance à la terre. L'appartenance au sol. Exactement. Où le sol, il est, on revient à ce qu'on appelle la théologie du milieu. Ça veut dire. Fido. Fido, ta Watsuji. Watsuji. Ça veut dire que le sol, il a imprégné toute les, la réflexion. Voilà. Qu'il soit la période avant l'islam, qu'il soit après l'islam. Même le Khaldun, il le dit directement. Lui, c'était un maghrébin, même si c'est un origine arabe. Il est venu du Yémen, mais s'il n'a pas vécu au Maghreb, il n'écrit pas la Muqaddima. Bien sûr. Ça, et ça, à mon avis, hein, ça, à mon avis c'est une dimension aussi difficile à expliquer. L'attachement au sol, l'attachement parce que lorsqu'il y a une création, ces gens-là, ils ont créé dans le domaine de la pensée, dans le domaine de la philosophie. Exactement. Hein, il y a toujours, l'attachement, l'attachement au sol. Mais le pharaon Balgui, il a dit une expression, même il était en exil, hein, il a dit que dans l'exil, que j'ai appris que j'ai un pays qui s'appelle l'Algérie. L'Algérie, exactement. Et c'est une autre dimension de ce qu'on appelle le nationalisme. Hein. L'attachement au sol, il était présent. À mon avis, la dimension dite algérienne, il n'est pas vide de sens. C'est une conscience, c'est un attachement à une dimension qui transcende l'homme. Transcende l'homme, et transcende le temps aussi. Et transcende le temps. Yes. Yes. Et à mon avis, c'est cette dimension-là qui a poussé les gens à défendre cette terre. Fantin. Sinon, comment expliquer tous les martyrs qui ont donné leur vie à cette terre? La Terre, ce n'est pas seulement la géographie. Bien sûr. Il est au-delà de la géographie. Bien sûr. Hein? C'est un état existentiel au sens. Existentiel. Au sens. Il y a la Terre, il y a aussi le paysage. Oui, le paysage. C'est le fou de bête. Hein. Surtout les Japonais, quand ils parlent, c'est. En japonais, c'est Keikan. Keikan, c'est le landscape, c'est le paysage. C'est ce qu'on voit. C'est l'ensemble de tout ce qui est nature, constitution, environnement immédiat et entourant de tout. Il y a le climat, il y a cette symbiose. دي لي ماش كو فيكول مثلا واحد يعيش في الخيال يقولوا ساعه بعد تقدر علاش يقول مثلا تعيش هنا تم مالطا لي زوبل اطاش موصل تروح مثلا لا فرونس تروح وين الكوشي الصولي ساعه دي زور دي سوا او هذا بك الديكالاج هذا يشعر بالغربه تروح لنورفيج سي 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 هذه برك صح. il y a fait le climat, il y a fait la culture, il y a c'est un tout ben. Même l'air, la composition de l'air est différente. C'est un élément de composition. Ouais. C'est pour cela la question de la création, la question le milieu, il fait partie. N'est pas neutre. N'est pas neutre. Bien sûr. Allez, qu'il soit avant l'islam, qu'il soit après l'islam, hein, parce qu'il y en a qui font la coupure. Il goûte l'histoire du Maghreb, il démarre avec l'islam. Ouais. De l'autre côté, les extrémistes du Coran dit berbériste, ils goûtent l'histoire, t'as fait ça, après, c'est une colonisation, on rentre un peu, mais à mon avis, si
si on change l'approche de voir l'histoire, l'histoire, même l'islam, hein, il n'y a pas avant et après. Déjà, l'histoire, depuis la création, les musulmans, lorsqu'ils écrivent l'histoire, ils l'ont pas. كتبوا في الجاهلية، كتبوا قبل الجاهلية، نسيت شنو. أنت ما قالوش هذه الجاهلية ما كتبوش عليها. كتبوا على ليستوار يومان اون جينيرال. باسكو ليستوار تيل كيلي سي آيات الله في الخلق. إي سكي سي باسي أفون. سكي سي باسي أفون أفون الإسلام، أون دوا ليتيدوي تيل كان. تيل كيلي فوالا. إيل في بارتي دو نوتر باتريمون. De notre patrimoine, on ne peut pas dire ça si païen ou si berbère ou si. Maintenant, même si on arrive sur l'archéologie, on est en train de découvrir avec une belle découverte à Stéphanie. Mais un million d'années, là. C'est le deuxième site, c'est-à-dire en profondeur, l'histoire, où il y a, on a trouvé un regroupement humain. Ça, c'est extraordinaire, c'est ce qu'on a recherché. Donc on doit chercher l'histoire telle qu'il est. Saint-Augustin ou d'autres, hein, il n'est pas le seul. On va les prendre comme c'est des produits de cette époque. Et Ustad, tu as dit que tu m'as dit l'ordre de l'ordre. Surtout, vous avez spécifié, le centre de l'Afrique du Nord. Le centre du Maghreb, il a été toujours, il a toujours été acteur de l'histoire du monde. Du monde, qui gouffe, ça dépend de la carte. La carte, elle va porter l'Afrique ou l'Europe en bosse. Donc, le Japon, elle va porter la carte. Le Japon, elle va porter la carte. Les États-Unis, elle va porter la carte. Parce qu'il y a une civilisation, son nom, il est. Il y avait un légionnaire africain, berbère, qui avait gouverné l'Angleterre. Voilà. كملوا النقاط اللي قلت لك. انا رجع الحاجه كما قال لك على كي نحددوا العقبه التي عاش فيها سانت اوغستان. هي عقبه رومانيه. لكن في حقيقه التسميه الجزائريه ما كانتش هذاك الوقت. ولكن انا بعد واش نشوفوا في سانت اوغستان. نشوفوا فيه عندما اكتملت حياته في ايطاليا وارتقى الى كل المناصب. رغم الظلم L'empereur ou l'Amérique avec l'Ouest lui a proposé de gouverner l'Europe. La Gaule à l'époque, France. Il y a la Gaule, avec France à l'époque, et le Koudra dit Hawaï. Saint-Augustin, il a décliné cette offre. Qu'est-ce qu'il lui a répondu? Il lui a dit, j'aimerais bien rentrer chez moi, le chez soi. Mais qu'est-ce que je disais? J'aimerais rentrer chez moi. C'est l'Afrique, à l'époque, c'était. C'était, bien sûr. Mais le seul l'Afrique à un certain moment, tout ce qui est l'Afrique. Il s'appelait l'Afrique. Frère. ولكن لو مو حبيت نركز عليه جو رونتري شي سوا يقول رونتري شي سوا باغي نرجع للارض باسكو يقول هو باغي نرجع عندي ارض باغي نرجع لها الفلاحه خاطر هذه اللي كانت عنده باغي يرجع كما انا ريت باسكو الى تربيه صافي كما انا ريت سي فري ويون بروبوزي داتر ايفاك ابون سانتا بومو باسكو اللي تاري في دراج افونسي مي هو الافي ان راف دو روتورني شي سوا اسا تار ناتال C'était ça. Hadith Tilgaha qui nous dit que nous avons fait un chien, il y a eu un bébé qui dit que le benzil est à la fois le fata. Et il y a eu un bébé qui dit que le benzil est à la fois le fata. Voyage, il y a eu un bébé. Tu as eu un bébé, mais il y a eu un bébé qui dit que le benzil est à la fois. C'est ça. Vous avez un vocabulaire de la spatialité japonaise. La définition de foudo. Foudo, le milieu humain. Quand tu fais d'eau, le harf l'eau, le sani, il y a un rih. Et le cas de la tani, il y a un l'art, rih ou l'art. Bon, la définition, c'est pas une définition, c'est l'accumulation des expériences primitives influençant la formation mentale d'un individu. Montage mental. Mental, oui. Il y a le mental. Quelque aussi, c'est les conditions naturelles propres à une certaine région. Parce que d'accord, Et quand je vais essayer tous les caractéristiques, le nom de caractéristiques.
il y a à la fois structure existentielle, médiance et singularité locale. L'idée sous-jacente est que le but de Fundo, c'est-à-dire le rapport d'une société humaine à l'environnement, s'établit dans la contingence de l'histoire et qu'il est donc toujours singulier. Le milieu incarne l'histoire. Et l'histoire, c'est dans le sens du milieu. Voilà. Voilà. Et je c'est le milieu incarne l'histoire, et l'histoire dans le sens au milieu. Il y a le climat, l'histoire, le temps, c'est existentiel. Je trouve Saint-Augustin, le milieu, c'est le milieu. C'est la famille. Il y a des larves, tu as des larves, tu as des larves, voilà, c'est le plus essentiel. C'est ça un peu le. Bien sûr. C'est qui est le mécanisme de qui s'apprime de l'odeur, premièrement. Il doit être chaud la terre. Il faut que je fasse ça, ou que je fasse ça. Il faut que je fasse ça. Il faut que je fasse ça. Par, comme je disais, l'air, l'essence, c'est un peu plus de nous. D'où, avec l'âge, il se retient toujours, il doit être chaud toujours à la terre. البلاصه اللي زاد فيها ليه ما مشى ليه ما راحت هذه هي المساله هذه حتى البروفيت عليه الصلاه والسلام كان يحن الى مكه لو لم يخرج من اهله وهو بعث للعالمين هذاك لاطاش معناه هذه مين في لا كيستيون تاع التوحيد كاين واحد المثل اللي يقوله الصوفيه يقول لك لون الماء لون عنايه انت الحلول ما ياخذ كل تاع سندير هذه شو لاشتكتير كي تشوف لاشتكتير مغربيين لابريد اسلاميك لابريد هذيك اللي ديفون تاع المشرق بيان سور بيان سور علاه تلقى في لي ديتاي ديفيرون في لا كولور في لا ديكوراسيون في لا فيلوسوفي لابروش ايه ميم هذاك الجبلي يهضر عليها بزاف هذه يهضر عليها بوركوا لا بونسي في المغرب اللي ديفون سيت المشرق يقول باسكو يقول لك باسكو لو المغرب اللي تي ايبارني بار ليريتاج غريك انسي سو ليريتاج ليريتاج غريك باسكو هذوك اون كيك سور زيتي بروش لا غريس Proche de la Grèce, ils voyaient la philosophie grecque, c'est un obstacle. Par contre, les Maghrébins, pourquoi avoir l'état de nature? Ils étaient plus créateurs, avec Djebeli, plus coloriés. La structure de Tahmoud est différente. Donc, le sol. Le sol, c'est un élément même de manifestation du religieux. Ça veut dire le sol, c'est pas seulement la philosophie, bien sûr. Même Hadi Ibn Khaldun ne t'a pas dit Hadi. يعني أهمية المكان. المكان. واحد ملاحظة مهمة جدا. كي نشوف أهمية المكان. سيت أوغستان اللي نعاود جابير. بصح الإبداع تاعو ما حكوش حتى راح حتى غاب المنطقة هذه. كي كان في روما لأنه بالقدر كان عسكري وصوفي. الطريق اسمه الطريق اللهم القادري هو جيلاني المهم هو يتبع ابن عربي هو تقسم بين ابن عربي بس الابداع تاعو الانساني وكتاباته كل بعد ما خرج من الجزائر بعد ما خرج من الجزائر صحيح يعني اسكو المنطقه هذه لو كان هاد الناس شخصيات الزوج هذو لو كان بقاو في الجزائر اسكو كانوا قادرين يبدعوا كيما كي حتى خرجوا ولا ضروري اي دوك هذوك علاش هضر يقول الاستاذ طفى المكان وشوف الابداع بصح قادر الظروف تقمعك نورتو ما تقمعكش نورتو واحد واحد وانت ما تقمعش بصح نعطيك ان اكزومبل نعطيك ان اكزومبل بارك هيستوريك لا كوري يا سي لاغلوزيون استراتيجي لا كوري ا توجور ايتي فيكتيم دو سا بوزيسيون جيوغرافيك هذه بوزيسيون اونت دو كرون ناسيون كي لو جابون و لا شيراشي
وهذا هو كان بيقول كنت تشوف لي كوريان عندهم واحد العزه قويه وعندهم واحد لا جولوجي بيزار سو توفا لي جابوني تحت لهم وهذا الحقد غير عادي وي واحد يتهم لي كوك لي جابوني سرقوا عندنا يقول هكا باسكو جو كرو با بزاف سي تا كي تحط روحك في وسط جوج حضارات قويه وخلاو لك بارتاج في الصوت على الهيومانيتي مهما تكون ثقافه قويه تخش تكون مستقله يا تدي من يا تدي من هما ما تخش دير استقلاليه بلا ما تعترف بقوة الاخرين ما تهم تقول سبق هنا كيما نقولوا فودو هنا لا جغرافيا يعني يا ما تقبل تقبل التاثير الخارجية والطاقم الحرب اللي استعمروا وديت منهم ولا تعود تعرف سود التاريخ وسود المكان وسود اكزومبل برك بصح مثلا هنا ما جبونس با لي سيتياسيون جيوغرافيك ولا سيتياسيون تاع فودو سي هذه تاع ظروف مكان تقمع كاين حاجه اخرى بتاتا بكرية مش يسوي انا اظن كان بقاو هنا ما كانوش يديروا الابداع اللي داروا غير خليني نعطيك تفضل اعطيك واحد لا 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 نعطيك ديك النقطه جميله مسار الشخصيه الاولى اللي هي مسار سانت اوغستان ولا الامير عبد القادر شوف نعطيك معلومه يعني درستها وتحققت منها على كل حال تقدر يسال في زوج سانت اوغستان مو حلت به بلي راح يكون حاجه فا دوفينيغ كيلك شوز هذيك دزات هي اللي كانت بابا ماهوش قاري ماهوش فلاح هي اللي كانت هي اللي وجهته هي اللي وجهته هي اللي بغات تخرج منه حاجه ام الامير عبد القادر وكانت تسمى زهره رأت في المنام قبلها شغل داروا له كيما نقولوا حنايا تاج توجيه وحكات البابا الشيخ محي الدين قلت له اللي رايته في المنام ما تنساوش بلي من العائله من اهل البيت هو حسين حسني قلت له ان هذا الابن سيكون الامير عبد القادر ناصر الدين الامير عبد القادر سيكون له شان عظيم حكات القصه للزوج نتاعها قلت له وشت في المنام قال لها خلاص بدايتهم بات بين بلي فيها بريدسبوزيسيون ماهيش غير بريدسبوزيسيون برك فيها لمحه ربانيه يعني توصيف رباني للشخصيات هذه لابد باش تكتمل الشخصيه نتاعهم من جميع النواحي لازم تخرج خاطر كل نبي يخرج ما من نبي الا وخرج وخرج الانبياء كل ما من نبي او رسول بعث الا وهاجر هجر لماذا؟ هجرت من المكان الى مكان امكنه اخر راح يوظف فيها طاقاته رسالته وراح يتشبع ربما بثقافه اخرى منهج واحد اخر منهج مثلا التقصي ولا مناقشه ولا كذلك سانت اوغستان كيس كي لافي؟ لافي لو باركور من طاجاست حتى لايطاليا وين كتبت الشخصيه نتاعو اصبح ظاهره انسانيه فكريه عالميه في ايطاليا ثم توج على راس الامبراطوريه الايطاليه ثم اللي تي بروفيسور ديغليز هكذا الامير عبد القادر الوهج نتاعو الانساني والثقافي والرساله نتاعو العالميه لحقوق الانسان وين ظهرت؟ ظهرت في لبنان في الشام حينما تدخل في اصلاح في انقاذ مسيحي الشام وهم بالالاف سنه 1916 ولا 17 ولا غير شنو كان عباده الدروز اللي كان يحبوا استقبلهم كامل جابوا لهم وخلص من المال الخاص باش يسلكهم الى الموت الفن بدات بوادر شخصيه عالميه ماهيش محليه لذلك انا واش نقول هذا الشخصيتين باش تبوظ العالميه نتاعهم انهم هاجروا خرجوا هذه ربنا اللي حمد مين لي بروفيت دون سون بي مين لي بروفيت شي لي زوطر كي يخرج ليه يبغى الكفاله العلميه الفكريه والانسانيه لذلك الشخصيتين سانت اوغستان والامير عبد القادر توفرت فيهم شروط اولا شروط يعني شروط كما نقولوا حنايا تقدر تقول انت يا كما يقولوا شخصيتين فكريتين عالميتين حينما خرجوا من اوطانه خرجوا على خاطر كي كانوا يحاربوا الامير كان يحارب كان مجاهد وهنا ملي كان يكتب ولا كان صوفي ولا شاعر بصح وي عندما نفي الى الشام ثم طاقة فكرية ثم بدا ينتج دار الفتوحات المكية طبعها لا حبيت نقول بلي الفتوحات المكية
تسمى كمل وجدان بحي الدين العربي. حتى هو درسه اللي هو بحي الدين العربي كان استاذ اللي في التوجه الروحي. هو ما عصروش هو. ما عصروش هذاك بالعربي مات 1240 وتبقى انه في اخر حياته لابن عبد القادر كيما لقى. شوف يعني نفس الباركور ولوتور على تال ناطال. رغم ابن عبد القادر اوصى ان يدفن بجانب شيخه محي الدين العربي في الشام كانوا مدفونين مع بعضهم. كانوا مدفونين هنا الا ان كما قال لك توجور لا تال بالصون. رابيل سي زونفو جابوه بي جابوه هكذاك حتى سانتو كيستو قالوا جو رابط على شيبوا جابوا تو لي ميريت بيان سور لا يزون تو لي ميريت انه كانوا يقعدوا لهيهم كلشي وحكموهم ما عطوكوش بغيت شتي كتر لا سوري سوسون ديروا كذا وديروا كذا قال لهم لا حتى هما كيف كيف حتى لا بعد القدر على بالك توجوه ملك على العرب ما بغاش غير فضل توجوه ملك على العرب ولكن هذا شاف فيها ربح سياسي توظيف سياسي لانه كان توظيف تاع المسؤوليه المسؤوليه استغلت الظرف تاعو كان بعض الناس يقول كيف المسؤوليه هذا عبد القادر شوف الباب عبد القادر وش المسؤوليه هي تقربت ليه في احداث الشاب سعيد الشام حينما حينما تدخل باش ما يقتلوش هذوك المسيحيين تحركت المسؤولية العالم كامل لذلك ساعات تشوف واحد الصورة مع القلو لياشين تلقى لياشين في صدره هذيك البعض يقول لك هذوك الجنرالات اللي قتلهم لا لا هذوك لياشين تاع انجلترا بريطانيا النمسا كلها كانت تكريم وشرف لابن عبد القادر لانه احنا مسيحيين ثاني المعطيات اللي عندهم على شو اشتراف الجزائر ولا الكريم اللي اشتراف ما كانش عندهم معطيات كيما عندنا انا متاكد وكان على بالو باللي كان هذوك الصراب وما كانش يقبلها اصلا يعني البدايه هذوك يعني بيوسف انا حبيت نرجع للمساله تاع من ناحيه الفكريه باسكو سانت اوغستا قريت شويه سيتي دي كاين فرنسا فيها هو عاش في مرحلة سقوط. لي فوق المود لي فوق الانسان باسكو لي برون لي غروند بونسي كاملين يظهروا في ليكليز. فكري صح لي مومون دو ترانزيسيون يعني محاولة إقالة كيما بلو خالد بن الشو دير عصر الانحطاط ايه عصر التغير في ال قال يون فراز الديكلا الديكلا وقال يون فراز سكون ابي لو رابور او ديبا قال لهم يلفو افوار لو ديو دون لي زيو دون لي زيو لو ديو دون لي زيو يلفو افوار لو ديو دون لي زيو سيدي هنايا اسكو مش التوحيد عندنا مش المقام الاحسان عندنا في الاسلام صحيح ان تعبد الله كانك تراه فهو يراك فهو يراك صحيح مقام اي والفكر تاع سانت اوغستا جوسكو اجوردي الي اكتيف بيان سور سورتو في ليغليز امريكان سيدي دير الكوتي ليغليز امريكان سيت اون ديفيرونس كوتي كاثوليك او بيان كنت كاتوليك بروتستان ولا بروتستان ان فيس شوف دير سول بلان لا فيلوسوفي il est toujours présent شوف وهذه انا بي سي سي تاناكي ها سدر مي مو aujourd'hui parce qu'il il a accédé ce qu'on appelle l'universel بعد لا بونسي تاعو il n'est pas au sens chrétien ni tant parce qu'il y a de la philosophie il y a de la philosophie c'est à Saint-Augustin c'est à l'intérieur de lui-même que l'on trouve des vérités valables indépendamment du temps et du lieu comme l'idée d'unité d'égalité les concepts mathématiques etc ces idées ne viennent pas de l'expérience qui ne fournit que des impressions sensibles mais elles viennent des images de ces impressions conservées en mémoire rassemblées comparées analysées et en définitive et en définitive éclairé par une lumière autre qui est le rayonnement de Dieu. Car les idées, forme principale des choses, raison stable et tout ce qui est, n'existent point par elles-mêmes, comme le croyaient les platoniciens, mais elles subsistent dans l'intelligence divine. C'est la théorie de l'illumination. وسانت اوغستان يتقاسموا احمد هذه فكره الزهد في اخر حياته لانه سانت اوغستان في لافان دو سافي في ايطالي كونت اون لي ا بروبوزي
باش يحكم لاغول واش قال هو الملك نتاع ايطاليا ايبوك قال له جابري رونتر شي موا قال له بلو دو بوليتيك بلو دو ريتوريك بلو دو قال له دي وول قال له جابري بيان بيزوري بالفعل دار قرابيه كيما كان زاهدا حتى القش بدلو لم تحكم وقالوا له جو جو بون ايبوك لي زيفات له قالوا له كيفاش تجينا انا قلت يستاهل قال له خلاص قال له قعد على بالك مع الطريق il prêchait la porte à l'office. Il y a le club de la Sainte-Ochachi, Zahid a fait tout le monde à faire. Saint-Augustin. Oui. Ou chez moi, tout à l'époque, les camarades de l'église de Bonn. Je suis de l'Armand. Je ne sais pas chez moi. Je me dois. Je me dois. J'ai vécu au Sainte Haqiqa, qui m'a dit au Sainte Haqiqa, le Bachik Tarab, il a l'Allah, la Bouddha, il y a ta chenda à la Kulchi. Je suis le Kulchi. Vous avez fait confession de Saint-Augustin. Il a délaissé tout. Toutes les croyances qu'il a fait, parce que vous voulez s'approcher de tout. Les inventions japonaises, les inventions. Vous voulez qu'on vous appelle les kata. Mais à un certain moment, il faut oublier les kata. Sinon, elle te bloque. La foi, tu t'entraînes dans la foi. Mais toi, tu te dis, mais alors, quand tu sors dans le jet, Michel Kamel, bidet, l'ijtihad, tu te dis, la foi, que le kata, c'est quoi. Tu m'attaques à quelqu'un, vous bloquez quelqu'un, mais tu vas dire, je peux te bloquer, mec. C'est une forme d'entraînement, tu vas développer des réflexes. Mais quand on sort dans la jette, le développement dans tous les sens, il est très dans la forme. Il est capable de te défendre. Tu vas dépenser. Voilà, ça devrait être l'essentiel. Grâce, mais le cortex, ou parfois, ou quelqu'un d'autre, où là on peut faire juste par le regard, ou par la pensée. Gonosen, le concept japonais, peut-être, les armes martiaux, c'est action-réaction. Tu attaques, je bloque. Ou bien, sen-mosen. Tu attaques, j'attaque. Ou quel sen-sen-mosen, j'attaque avant même que tu penses attaquer. C'est c'est ma gentille de crâne, même la pensée tech. كيماك يعني تكي تدخل اسماء تدخل لي هذا لاطاشمون هذه كنت تشوفها في تاع ستار وورز تاع يقول لك لاطاشمون سي لا سور دو تو لي مالاد باسكو تدخل لونفي العين صحيح لونفي العين وهذيك لونفي والعين من لامور من لو ديزير يخليك تعمل على شنو الحقيقه الحقيقة الإلهية والحقيقة عرفت أي تهد بس دا تيوري بس تنفيسيل أنا كل حمد تعرف الحسوان ولا كور حدول صحيح لذلك كانت كلية تقسم إلى نفس النقطة حتى نرجع إلى عند القدر آخر حياته زاهدة في الدنيا وفي المعرفة هذا الناس العارفين ليش؟ إنه كما قال ارتقى لعلم المعرفة ربانية سما عرفوا إنه مهما أوتيت من العلم خاطر لا يكون هذه اللي هي السوق نتاع المعرفة وما أوتيتم من العلم إلا قليل معرفة ربانية تختلف عن المعرفة الإنسانية أنت تسعى في معرفتك لا أشياء لكن تلعب واحد لي طاب هكذا طاب ياك ناقص المعرفة ناقص لأنك راك في الشاطئ ما زلت على شاطئ المعرفة هذه منطقة حنا دوك رانا على شاطئ المعرفة كل ما نعرفوه وندرسوه رانا على شاطئ برك السؤال هذا اللي تربط آخر مرة معك فيديو حول La créativité est-elle concrétisable dans l'Algérie ou pas? Ou bien, la chercheur telle qu'il y a, donc, mettre capé la bête dans le Kramé, ou qu'il y a un capé avec la chercheur de Kramé, ou elle dit, c'est elle, Yves Lacoste. Donc, il y a un peu de français. Non, puisque moi, on va donner des données. C'est juste toi, il y a un peu de temps. On va toucher l'ordre de telle, quel que soit, quel blocage quelque part. En tout cas, c'est une manifeste, c'est-à-dire, il voit la chose autrement, elle dit. تاع الهنري ديما ولاده دي جون كي اون ماركي ليستوار باسكو كي نو جامي ماركي ليستوار دون لور بيي هو البروبليم سادير باسكو لور بيي ما يخليهمش لو ليو هذا ما يخليكش تولي مبدع ولا تولي ولا بحديد ولا بوتاتا ولا قلتها كلمه ما سمعنيش انا قلتها كلمه لانجي اترافير لي سيكل سيتي تولتير de feu et de cendre. C'est l'histoire de Chirengoul, c'est l'histoire. L'Algérie, à travers tous les siècles, c'était une terre de guerre et de cendre. En fait, je vois que le
تعاقب الاستعمار على الجزائر هو اللي خلى العلماء وخلى في بعض الاحيان يعني ماشي هي تقدر تكون الانستابيليتي بوليتيك الانستابيليتي تخلي الانسان هو قال لك ابن خلدون ابن خلدون هرب من تونس المقدمه خدم خير ولدها كتبها في ولاد السلامه لهنا في جوايه تيارت كتبها في بني سلامه بني سلامه هذه كتروح لهذوك في تيارت في هذه بيراميد كوم لي بيراميد ايجيبت الناس ما تعرفهاش يهضروا عليهم لي بيراميد ما كانش غير في ايجيبت كاين في ايجيبت في السودان كاين في الجزائر بني سلامه اللي في تيارت في هذه بيراميد وكان الجروب في الملك كتب فيها المقدمه هذه الخلدون لكن تمام المقدمه كمل وين كملوا في مصر avec un discours, discours eschatologique. L'eschatologie, c'est tout ce qui décrit la fin des temps. Exactement. L'eschatologie musulmane, que ce soit la version chiite ou la sunnite, il veut que les tarifs viennent du Bled Maghreb. Mais il veut le mettre. C'est des français qui marchent. ديليسي فوالا بلي التغيير راح يكون من اهل المغرب يقولوا بلي ولا التغيير اسمه دور ما نهضر طوك كرويون حاجه باهي ما باهيش كاين بصح يقول الاسلام ديال قضيه اهل المغرب هذه فيها حديث مازال اهل المغرب بالمعنى على الدين مش بالروسه مش بالروسه المغرب كما يقول بالعربي هم اهل التوحيد. اهل التوحيد. الغرب واحد والشرق متعدد. هذه عبارة صحيح. فهمت؟ الغرب هنايا عنده كتاب ثاني علاقة يعني علاقة المغرب و عنده عندي تيتر هنا. مي المغرب هذه سو با دو سولمون لا جيوغرافي. عنده نتو ديليسيون سبيريتيال. عنده اون ديمونسيون سبيريتيال ومن بعد اون لو بروجيت سو لا جيوغرافي باسكو ابن سينا كي عاش في خراسان بغداد كانت مغرب عنده فهمت صحيح سي رولاتيف هذه لا كيستيون نسبيه صح نسبيه القران يقول لك رب المشرقين ورب المغربين رب المشارق ورب المغارب بورتو كي تشوف انت كل واحد في بلاده عنده مشرق ومغرب وعدد انت دوك حبيت نرجع لقضية الأمير عبد القادر باسكو اشتغلت عليه قريت الموقف في كتاب تاع المواقف وقريت كتاب ذكرى العقل وتنبيه القلب في 2017 سان جورناليست اونجلي في الجورنال هذاك انديبندنت كتب انا ارتيكل انديبندنت مش اي واحد يكتب فيه نتفاهموا انديبندنت كتب انا ارتيكل واش قال لا كونكلوزيون تاعو قال لهم لو موند اكتويال الى بيزوان دو لا بونسي دي ليميت هذه بونسي هيومانيست ايه لا بونسي دي ليمير او 19 سيكل كي مات كي اعلنوا الوفاه تاعو الجورنال تاع واشنطن بوست ولا هذاك الامريكا قالوا في بارتي دي غون بيرسوناليتي دي سيكل بيان سور فهمت مالوروزمون حنايا اون لو كوني با نعرفوا الاسم باسكو نستو باسكو اكتوالمون اون ايميل عبد القادر طيحنا في الايديولوجي. ايه. لي زيسلاميست يشوفوا فريزي، لي بربري يشوفوا فريزي، لي فرانكوفون فرانكوفي بلوتو. التاريخ كامل. مي هو كي تقرا التاريخ تاعو حاجه اخرى خلاص. بتيتر جو في شوكي. شخصية نادرة تفضل. شخصية نادرة في انا عندي يا سيدر بتاتا كنت جو في شوكي شوكي اون ايه باش نقول لك يعني كيف نشوف فيه هو لي غروند كيسيون كي واش رانا نبوزو اليوم حنا لو كونفلي اونتر لو بوليتيك لو ريليجيو اي لو ريليجيو اكزاكت افيك لا سيونس اه وي لا سيونس شوف تريونغل هاي دو لو بوليتيك دو لا سيونس اي لو ريليجيو حنا اكتيالمون تصارع في تصارع في كل اتجاه صحيح إيميل عبد القادر إليزا ريكلي البروبليم فهمت إليزا إلى ريكلي البروبليم هذا إلى ريبريزونتي البوليتيك إلى ريبريزونتي لا سيونس دو ليبوك دو 19 سيكل جو دي لا سيونس
C'est pas la science t'as Zawiya. Il était capable de confronter les savants français à l'époque. Bien sûr. Il demande à mon avis. Oui, il faut d'abord la terre, ça. Ou qui t'a dit à Odikar l'Aqal de Tembirane. Qui travaille. C'est un petit livre. Mais qui est né à Dramal, les savants français. Donc. Oui, on fait la prison. Il a les bases de la science. Ah oui. Plus le religieux, il était religieux. Hado les trois entités. C'est une mémoire. Il a trouvé la formule. Après lui, le monde islamique, on a perdu l'équilibre. Ni Haraka l'Islahia a tout problème. Ni le Haraka. L'islam siyasi a le problème. Bqinan Sarao. وصاروا بين السياسة والعلم واحد يقول لك التوفيق واحد يقول لك كذا صراع بين السياسة والإسلام والدين والعلم العلم والدين كذلك ما زلنا مصارعين هل هذا هو الدين ولا ما جاء والعلم يقول لك نتوافقوا بين الصراع بين العلم والدين والدين والسياسة سوديك تشوف لا تريونغل مي هو دار واحد ما كانش فيه اختلاف. كان وارثا، باش واحد نكون صريح يعني في هذه. كان من الوارثين، مش قضية مش نابورسكي. الوارثين اسمها العائلة تاع نجعلوا أئمة ونجعلوا الوارثين. كان من أولياء الله تبارك وتعالى. فهمت أنا؟ أوتي البصيرة. شكون اللي قلت هكذا؟ في الليبر تاعو باش نحكي لك برك قضية لو سيونتيفيك. باسكو لو مون سيونتيفيك هذا يقول لك هذا شيخ تاع زاوية واش يفهم. واش يفهم الشيخ تاع زاوية؟ ذكر العقل والتنبيه الظاهر. بارمي لي كيستيون كي تي بوزي على ليبوك في اوروبا لا كيستيون لا فيتاس دو لا لوميير. اسكو لي كونستون تو؟ ايه سو لا تندري. وا لا تريتي؟ على ليبوك. على ليبوك. كاين توت ان شابيتر في الليبر تاع ذكر العقل الى ديسكوتي هذا الفينومين. بيان سور افيك ان ريزونمون الى اتيزي سكون ابيل علم الكلام. علم الكلام. فهمت؟ الى دوني دي ريزولتا extraordinaire. Ouais, il nie la question de que la vitesse de la lumière est constante à l'échelle de la création. Il a dit il ne peut pas être constante à l'échelle de la création parce que le constant à l'échelle de la création il est dans un autre langage. C'est pas dans le monde physique. Ouais, dans le monde climatique. Mais je voulais à l'époque il a discuté. La dimension de la discussion à l'époque. La dimension, hein. Qui est un petit jeune, hein. Quel rôle il y a des gens qui ont maîtrisé le français très bien, il parlait. Aucun thani, il donne l'importance à la technique. Quelqu'un qui est dans le en Turquie, quelqu'un qui est en Turquie, il va à Paris, puis il va à l'exposition universelle. C'est ça, oui. C'est ça, oui. C'est ça, oui. C'est ça, فهمت هذه ما يديرهاش واحد نابورسكي. اون ايتا ان كابيتال تاع الزمان متحرك رانا اليوم اليوم المدن تاعنا مستقره وما جريناهاش ونديرها موفمون كاينه اون ايتا دكار اون ايتا دكار وتتحرك وخطرات كي يحكموا لي زافير تاعو لقاو طوق الحمامة اليوم طوق الحمامة تاع علي بن حزمة الحزمة والجمال كان يقرا كلش بالتعبير تاعنا اليوم كان سكون ابيل لوم دو ليبوك شي اللي قتلو شي اللي قتلو اسم الفرنسيين خلال الحرب تاع الفرنسيين اكثر من قتلو الثورة في 5 سنين وحدهم 17 سنة حنا نهار حنايا Actuellement, c'est-à-dire on dénigre. On dénigre, là. Un témoin. Un témoin. L'utilise. Parce que la fauche. Ou la fauche. La fauche. عندما لوفي الى مصر حتى لسوريا انا احفاده من اول رئيس في سوريا كان من احفاده وزراء الثقافه احفاد جلال عبد القادر حكموا سكنوا ساسه على سوريا
اللي هم يحترموا نادر عبد القادر كفكر وكرمز وك سوري محترم بزاف كيما كنعملوا في خاصة في سوريا. وكاينة حاجة كيما قال لك الأستاذ، أنا قريت كان عندي بيوغرافي نتاع واش ما نجيبها لك، دارها إنجليزي جنرال دبليو في سي تشرشل. هذا نهار كي راح يدير بيوغرافي نتاعو في الشام كيسمع بالقصة نتاع المسيحيين مشى عندو بغا يشوفو، خاطر الكتاب نتاعو عندي دروك كي تقلب كتب هو كتب واحد الفراز الفراز بعدا بالفراز بالانجليزي واش قال كي القدر كي يتخذ واحد المكان كل عشيه هكذا يكتب فيه جمعه ولا كي يقعد في بلاصه وحده يكتب كان عنده ليكولي هكذا يعاودو يجيب له ويجيب هذيك صلي ولا جبت والله جاء خذا معاه رونديفو يحكي هذا الجنرال الانجليزي قال لهم حينما ذهبتوا اليه قال لهم كي جا وقتي رحت قال لهم طبطبت قال له تفضل قال لهم كي دخلت كي لعب البالول قال لهم لبست هاكي كيما هو يقول لهم حكمتني رعشه قال لهم عمري ما حكمت قال لهم قعدت نشوف الشخصيه قال لهم هو يقول بلي الى ايتي سكوتشي بار البيرسوناج كيفاش قاعد كيفاش شاف الصوره قال يقول واش في نفسه في في قارة نفسه قال لهم هذا موش انسان عادي قبل ما يهدر معاه يدير بيوغرافي كي قعدت معاه واحد اب واي بلوس وقعد بزاف عاشر ولا صديقه غير بيوغرافي دارها انجليزي كي من بعد بدا يحكي له عبد القادر احسن بيوغرافي على هذا كي بدا يحكي له عرف قال له باين قال له السمات نتاعك ولا الاشراف قال له باين تبتسم الواحد كيما النبي عليه الصلاه والسلام قال له هذاك هو اللي خلاني تحكي له قال له هذاك هو اللي خلاني نهار كي دخلت حبست شافه وقت النبي عزه هو حسني هو هو حسني قال له كي دخل شاف لـ شاف لـ شاف هذيك الرهبه اللي يقول عبد القادر كان فيها رهبه يشوفوا هكذا مالك بن نبي اسكو هضر على تجربة الامير عبد القادر ولا ما نعرفش عليه؟ مالك بن نبي في الكتابات نتاعو؟ ما لقيتوش. ما لقيتوش. هضر الموحدين ومن بعد درست. ايه هو تكلم من الناحية الحضارية. الحضارية. هي الفكرة. مش كان جورناليست هذاك بوعبدة. وحساب بوعبدة. يقول لك في الحركة الوطنية. ايه. تحليل منطقي يمكن. قال في الحركه الوطنيه ياخذوا عليه ويرد عليه هو الحركه الوطنيه كامله من بدايه من بدايه تاع النجم الشمالي الافريقي نقول حتى الاستقلال الامير عبد القادر كان غريب اسمح لي نصحح لك على بالك اول ما وصل قضية الجزائر الأمم المتحدة ولا أمير خالد عبيد الأمير عبد القادر. واخا خلينا دوك هو يشوف الموضوع هذا. سي بور سا ما كانش موجود في الموضوع. صحيح. ما كنت نحاول طول صحيح. لا لا مش عارف ما نكذبش نحو متعمد ولا. إي. إنيتي با هذاك إنيتي با في النصوص. في النصوص. تاريخية. الناحية التاريخية. يعني الحركة الوطنية. حتى الاستقلال. الاستقلال من بعد راح جابوا التروفات نتاعو بصح كان جانب في الحركه الوطنيه التشريعيه هو كان يمثل القطاع الكبير في رواد الحركه الوطنيه باك فيس ولا باكس باكس ما هو وحيد بس فكره اخرى تفضل وهذه هذه المساله هذه كي سالت يعني ما بها الكتاب عليه باسكو دروك لازم تشوف ريكول هيستوريك احنا كي نشوفوا اليوم مش كيما مش كيما هما يشوفوا التاريخ كابيلا وسباك بيان الاحداث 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 الاشكاليه التاريخيه تطرح على حسب الوقت صح فهمت اذا ما قدموا اذا ما قدموش باسكو لي دوني دي بوك الامير عبد القادر كان في 19 سيكل دار لا ريزيستونس مي سكي امبورتون حنا اليوم سكي امبورتون اليوم باسكو توجور نقولوا هو اللي اسس الدوله مؤسس الدوله الجزائريه الحديثه الحديثه هذه الكلمه هذه لازم نفهموا معناها على بالك باغ اكزومبل قوانين الاسرى اللي دارهم واحد سويسري انا نسيت الاسم تاعو دخلوهم حتى في القانون تاع تاع معاهد جنيف سي تانسبيري الامير صحيح امير قبلوا ديجا قانون ديال قوانين الاسرى صحيح كان يكومباتي في الانمي وقتها كان دار له قوانين نزل له قوانين صحيح دار البونو هذا دار له شارت كان له شارت سمي البريزوني وكذا يعني قوانين وهذاك السويسري هذا يقولوا جيل الجزائر هزها السبع هزها بنت ما خدهاش جيل الجزائر تاثر منه
في لابريود هذيك مي هذه تاع الدوله هذه لازم نبحثوا فيها سو دير كوان ميم باريتاتيير الى انيفي ديستريبي العراش بزاف وحدهم ضد هدف وقاد مقاومه شعبيه كي دامت 17 سنه اون بليس دار صناعات حربية صناعات حربية تنظيم قوانين وهذه كي ديرها في وقت الحرب يعني بليس لو ريولمون انترناسيونال ما كانش برك في صحيح كان الجانب العلمي ثاني كان انسان عالم يعني الف مواقف هو مرجع في التصوف صحيح التصوف وهذه كل هذه نقدر نقولوا بانه يعني مثال ولكن علينا اعاده القراءه تاعو البعد عن الاستغلال هذا باسكو اكشيمون سواء ملبوذ من اتجاهات وسواء نستغلوه في المناسبات على الامير عبد القادر ولكن كمشروع فكر ما كاش الكتابه تاع ما فهمتش تزودت البحوث ولا الكتابه تاعو لا في المشرق العربي تاولوه في سوريا في الجزائر ما كاش قله قليله ودابا اللي طرقوا للجانب راحوا للجانب ما لقيتش واحد في معهد التاريخ والمعهد المجتمع والمعهد العلم السياسية اللي يقرا ويدير تحليل بصورة على المستوى العالمي يعني متعربي عالميا الفكر النقدي أدوات التحليل النقدي صحيح عليها كتابات ما كانش كان مستعك فلتة أو كل جانب السردي وهو كلية الشريعة هذيك الجانب السردي وجانب التكرير والقصر النقل والقصر واللصق هذه هي ما كانش سيمبوس حتى كانوا يكتبوا عليه قادر فيه شهور وصعوبة هو يعني كتابات كي تقرا في المشرق العربي الفكر فكر وشخصيه ويستحي ساعات كي يشوفوا الجزائر الوضع نتاعها ويشوفوا واش انجبت كما قال الاستاذ دابا كيبكيو على الجزائر والله خاطر الجزائر مصدر للعلماء وللمفكرين وللفلاسفه كما قال لك عبر قرون اول كتابات اول روايه جزائريه اول تصحيح للحديث كتابه جزائري كل شيء اول شرح جزائري ثاني قبائل نرجع للنقطة تاعك أستاذ اللي قلتها تاع التريونغل البوليتيك والريليجيو والسيونتيفيك بكري كان عندنا ابن سينا كان ميدسان فيلوزوف كلشي عبد القادر كان رياضي كلشي ماتيماتيسيان حاكم عسكري استراتيج بصح هذه بكري صح كان العلم بكري تسمى بالعمق مقارنة بالعلم تاع مرة بصح لا كونتي تاع لافورماسيون كانت قليلة بارابور دركا دركا إيتيل بوسيبل دافوار شخصية تاع دركا راسي كي غوبيان سور لا تيولوجي لا بوليتيك إي لا سيونس أو مونتون باسكو في الوقت هذا علاش بيسكو بارمي لي ريزون سي لي ستراتيجي اللي داروا يوتيوب هذا وهذا سو لو بومباردمون On bombarde l'être humain avec des quantités énormes d'informations. C'est vous, la vraie science, elle est cachée. Donc elle est bombardée où il ne peut pas maîtriser. Il va tout lâcher. Est-ce que l'autre, c'est possible d'avoir. C'est pas impossible. Donc alors, tu vois, il y a une théologie. عليك ديستو باي في الباك يا تحكم معسل في واقع ولا تحكم ناسيون وتكون فارغ عندك حتى وعي بالمجتمع وقال في لي فورم ماتيماتيك وتحكم لا بوليتيك لا بوليتيك اللي صار اللي تو صار المشكل في هذا مشكل معرفي ديستوميولوجي لان سوك نهضر هنا في كيف في الجزائر حنايا جامعات كيف ما هيك حنا هنا كاين ان كلوزوم اونتر لي فاكولتي
entre les départements. احيانا تلقى المهم الكروازومون داخل الديبارتمون. داخل الديبارتمون. واحد ما يعرف الاخر. كاين شي. ها؟ ما تشوفش مثلا ملتقى يديروه باغ اكزومبل يديروه لي سوسيولوج ويحضروا مثلا دي زارشيتكت. زارشيتكت. كاينش. ولا يديروا ان كولو باغ اكزومبل تاع لي فيزيسيان ويحضر ان فيلوزوف. ولا ماتيماتيسيان. ولا يحضر ان فيلوزوف. هذه في الغرب مثلا في الغرب ايزون ديباسي هذه. ديباسي صح. اكتوالمون يتكلموا لك على لي دي فورماسيون بلوري ديسيبلينير. Déjà, ils sont conscients qu'il est problématique actuel dans le domaine de la science et de la connaissance. Il faut avoir plusieurs. On peut pas diviser la science. On peut pas diviser parce que la science elle est unique à son origine. Ouais. On va, ils sont allés plus loin. Allez, d'accord. Ça se pratique au niveau des universités. Par exemple, tu as un doctorat en l'architecture, les mecs qu'on a un sociologue, un philosophe, ainsi de suite. Sinon, la thèse tu as que Déjà, les points de vue là, ils ont enrichi. مثلا توماس كون كي كتب الكتاب تاعو دار ستاج مع لي سوسيولوج هو ميم لو سيت هو سيت فيزيسيان ولا ديكوفر الموند دي سوسيولوج ولي زاك ميم كريتيك يلوم لا بونسي تاعهم لي با سوليد لي با سوليد يعني با بازي سور دي في سور دي دومي باسكو دار معاهم ستاج كي كتب الكتاب تاعو لا ستركتور دو ريفوليسيون سيونتيفيك Donc actuellement, la connaissance, elle tend vers l'unification. C'est l'évident. Toutes les, on cherche ce qu'on appelle la pensée de synthèse. La pensée de synthèse, c'est la pensée mystique. Parce que la pensée, elle est à l'Imir al-Qadar ou les philosophes de la période médiévale, ils étaient encyclopédiques. Ce qu'on appelle la science infuse, en quelque sorte, la science. Infuse. Infusion. Parce qu'actuellement, actuellement, on a 10 spécialités. Hadith, c'est une création nouvelle. L'architecture, il est né. L'urbanisme, il est né au 19e siècle. Mais l'urbanisme, en tant que pratique, ça existe avant. Avant. Mais Hadou, les théories, les théories, Kenegouli, c'est un obstacle, même, pour avancer le. Même François Choué, il voulait que de croire que l'urbanisme, c'est une illusion du monde occidental. Parce qu'à son origine, ce n'est pas une science. Créer des métiers. Voilà. À payer. Ça veut dire, Hajeli Ngoulou Halion, une science. Ça peut être un obstacle. Épistémologique pour la création. Même trop les autres, avec l'Internet actuellement, il y a mal au monde. Notre formation. L'information académique actuellement, trop je suis d'accord, trop je suis une discipline. Mais tu ne peux pas poser les questions de fond. La science aujourd'hui, actuellement, les physiciens, ils doivent parce qu'ils font la philosophie. C'est sûr, c'est tout à fait. Les mathématiques aussi. Les architectes, c'est la même chose. Les architectes, pour poser les problèmes de la vie, de l'urbanisme actuellement, il doit être des sociologues, il doit être des philosophes, il doit faire de l'anthropologie, ainsi de suite. ساعات نشوف مثلا اسمعني قطعتك استاذ بصح نروح في الفكره نتاعك ساعات لي فيزيسيان ولعب بارفوا يقول لك بارفوا دوكا البروبليم او ليو البروبليم تاع لا فيزيك او ليو فيزيك سي كوا سي لانتربريتاسيون لوبسيرفاسيون دي فينومين كي اكزيست بصح لا فيزيك ولا عاد تالمو خلينا نتبعوا البابي عادوا يواجهوا دي بروبليم سور بابي يبقاو لي دوكا لا بروفوندور باش تقعد انتربريتي ولا انتيسيبي ولا ماهيش يفوا لازم بعد فلسفي اللي يخليك تروح او دو لا تبقى في البافي سو فيلوزوفي سا ستيري لي ماتيماتيك اوسي كي نو اكتوالمون توت لي سيونس توت لي سيونس اي تون فير ان شونجمون دو بارادايم ان شونجمون دو بارادايم سا فو دير شونجمون نوتر كونسيبسيون ou les pensées t'as les savants hein, c'est une autre conception. C'est pour ça ils étaient des politiciens, ils étaient des scientifiques, ils étaient des religieux en même temps. Voilà, c'est pas les miracles du Qatar qui est même avant. Ibn Arabi Ibrahim, c'était un conseiller politique. C'est un mystique. On le classe hein, parce que c'est les هذه لا كلاسيفيكاسيون اللي جات من بعد هذا اللقب من الشيخ الاكبر جات من بعد Mais on voit à son époque, c'était un homme d'État. Ibn Khaldun, c'est la même chose. Ibn Khaldun, il était engagé dans le cours de l'histoire.
Il était un politicien, il était un ambassadeur, ah, oui, il était. Mustachar. Oui, ça veut dire. Mais il avait cette connaissance, on va dire, en ce qui. Mais il a approfondi, parce qu'il est parti d'état en état. Il est très bien. Ça a été là, la haraka, haraka de l'Olympe, il est dans le Khouroj. Il est dans le Khouroj, il est dans le Khouroj. Il est ويبن سينا وبزاف الفارابي كي نحكي على فودو على فودو ما تنساوش باللي كاين حاجه بلي لا في مودرن لوربانيس مودرن ميم لاشيكتي مودرن هاي شوش تاع لاتر هيومان سا ريلاسيون افيك البيزاج ريال ناتورال سي امام انا نقول لك ميم تروح اوديو لا حتى كي انترنت وشو كي هذا وي في سانتيكولوجي تشوش هذيك بلوس كان واش يا كيما يقول تسلا توتي اوند توتي انرجي دونك لا راسيو معنا دونك با ايزون بكري لا كونتومبلاس انا دونك انا دونك راسي عاد بور لير ليف او دي باج فوتو في نهار ما تقدرش انا كون بكري كتاب نص كتاب نقرا في نهار بكري كنت بلو جام سادير الكونس بكري كانت في ليتراتور في الفلوك جرا هو يخرج الى كيما الامير باش يكتب وباش يدير او لازم لونفيرون بغا يدير دونك اي دوزي تخي ديفيسيل باسكو اي لا ليكتور هذا اونتر افيك الفود سي ليكتور اكزيستونسيال افيك لو موند اكستيريور ولا افيك دونك لو بيزاج بعد ورا عايشين اسكو فيفرا باتنا تعطيك بليزير تي اغريسيف دونك تطلع من لا مونتال سي بولي سي سا لا لا قلت لك مليحه On a créé des cités comme des prisons. Se mettre la. C'est prison. Oui. Tu peux te faire qui m'a quelqu'un qui t'a dit des cités. Se mettre de trop de flicot. Je trouve que je fais. Je fais. Je trouve que là. Al Karlan. Je trouve que là. Granit ou les points. Il y a eu l'étude. Bah, c'est pas la vente. Bah, donc, quand on tâche à vous, je disais. Quelqu'un, il dit. Bah, ça cause la dépression. قال لك جو سي با قال لك باللي يوتيوب قال لك باللي جو سي با اسكو سا سي سا ايتي كالكولي او بيان بصح هذا الكارلا هذا اي با تشوف فيه سا كوز بعد تاثر في السي بعد يحبط لا كولور لا كولور لا كولور ما داكشي واش ندير هذه لا كولور هذه درت لي علاش ترى في الدار هذه لا باس ولا لا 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 هذه يتودي اي بيان سور ليك وشوف لي كولور لا يقولك لي كولا سي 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 كولا والله انا جابونيز كو عايز ما كاين كاين لي جيدو كنا نطلعوا للجبل نحوسوا صح ما كاينش كاينش باسكو درنا لي سيتي وهذه تو سكي بويتيك تو سكي اخر وجينا لي فودو هذي بلي بلاك لا نوك على لا با دو دوكا تفضل شيخ عبد الرحمن اي هذه تاع من ميشيل سار فيليب سار فيليب سار يقول لك لي ديسيزيون اكتويال سو بون لاشتيكتور ديوربانيزم اي سون ان تران دو نو كوبي نوتر ميديو نوتر On a autre chose. Peut-être ça ne va pas durer parce que c'est, on n'a pas encore de modèle. Ouais. Enfin, on n'a pas de modèle. On est en train en transition. Ouais. On fait des expériences. On n'a pas trouvé encore notre chemin. C'est pour ça qu'on n'est pas dans la même problématique que l'Europe. Ouais. L'Europe, le monde, il est fait. Ouais. Il y a une histoire et le monde, il est fait. On vient de naître hier. Ouais. Ça veut dire, on passe des phases. Des phases à dire, on espère qu'on va tirer des leçons pour orienter notre cours d'histoire. Enfin, on n'est pas dans la même problématique que l'Europe. Ouais. L'Europe, l'histoire, elle est faite. Ils sont à la fin. Même si c'est la fin de l'histoire, ils ont raison. C'est vrai. Avec Offray, c'est la fin de l'histoire. Michel Offray, c'est la différence. Bien sûr, oui.
Par contre, notre milieu, on est dans une autre problématique. Mais à condition de faire la synthèse. De faire la synthèse, ça veut dire de notre histoire, de notre expérience, de l'état du monde aussi, pour trouver une perspective. Est-ce que, ne faire moi, on va se positionner comme on était à chaque fois dans l'histoire, on était les maîtres. Mmh. On a vu notre bout. On a laissé notre empreinte dans l'histoire, hein, durant toute l'histoire de l'humanité. Mmh. On était présent. Voilà, on prend l'autre direction. Le débat est refait. Est-ce qu'on va être nous-mêmes? Est-ce qu'on va comprendre nous-mêmes à partir de nous-mêmes? C'est pas à partir de l'autre. Allez, c'est très important. Parce qu'actuellement, on se projette dans l'autre. Ouais. On n'est pas encore libre. On lui permet de nous juger. Voilà. On n'est pas encore libre. Ouais. On n'est pas encore libre au sens intellectuel. Ouais. Actuellement, on pense toujours ce que l'autre dicte. Même on se croit qu'on est algérien, mais en réalité, c'est le produit de l'autre. On n'est pas autonome. Lorsqu'on arrive à être soi-même, du coup, nous, qui m'a qu'un juge de nous. Le dicte, c'est la façon de vivre. C'est des Akimaka Saint-Augustin africain. Ou Hadi Ribara Hadi Kouya. Même Mouloud Mamri, un dernier texte qu'il a écrit, il est dans ce sens. C'est-à-dire, il a fait un peu la synthèse de son parcours. Également, je suis le produit de ce sens. Bien sûr. Il avait un attachement, un cabinet, un reste à Tamour, c'est une expression profonde. Profonde, bien sûr. C'est pas. Elle véhicule beaucoup de sens. Il n'y a pas que l'Ambach. Il est au-delà. C'est un état existentiel au sens. Tamour, c'est foudre, là. Suffit. Dans tout ça, la conscience. Quelle est la part de la conscience? Tout ce qu'on vient de dire. Un foudre, l'orientation du pays vers d'autres directions. Quelle est la conscience? La conscience, c'est la synthèse du sang. Justement. La conscience, c'est. C'est un peu une révélation. نوع من الإلهام هذه الإكسبرسيون سي اون اوتر فيزيون دو ليكزيستونس كي دوا تر اكتواليزي باسكو ميم في التصوف هذا يقول لك في التصوف يقول لك يعني الحق لا يتجلى للشخصين في نفس الصورة صحيح ولا لنفس الشخص في زمنين مختلفين C'est-à-dire, tajdid, il est permanent. Donc, qui n'a droit à la qadaye du wa'i? Le wa'i, c'est un moment de l'histoire, un takoun ibn Zamanik, qui m'a dit, Bien sûr, il y a la main divine, d'ailleurs. Bien sûr. Parce que les gens qui incarnent Hadi, c'est pas n'importe qui. Et ils ont une prédisposition de nature, puis ils sont acceptés. Chacun qui sera accepté par la masse, il habite à Idilé, comme ça le Khadim. Khayrun, saqahu Allah ilayhi. Mais, en disant ça, ça veut dire que ils sont actifs. Ils font le pas. La conscience. Quelle est la conscience individuelle? C'est la conscience collective. C'est deux échelles différentes. On va parler. Conscience individuelle, bon. Je pense qu'on est conscient de la crise. Je crois que je me dis un petit voyage à l'hôtel où c'est une cité de plein de voyous, Laval. Bon, je crois bien sûr, mais
واحد بون كونسيونس كون يحل الغيبوبة حل تبان مدى حياة لا كونسيونس كوليكتيف اون سي توس كون هي الكريز كان دي جون استسلموا بالك هذه هي كاين مرتزقة تلقاو استاذ جامعي بغيت تمشي لابي وستاج ويعاود يزوج في لسان كاع زوج لسان ثلاث لسان بسم ربي كاينة بسم ربي وكاين ناس اللي يأست بالتغيير وكاين ناس اللي تركز على يقول لك تغير غير واحد تاعك كي هي واحد يبين ولا حاجه ولا حاجه بصح وين تكون الناس كل واعي بلي رانا وصلنا مازال حقيقي ما كاينش نو هذه لا كونسيونس دو دو شونج باسكو اون ا دي كيل يا لا مان ديفين دونك دونك سي لي سيركونستانس كي فون كي فون ايماجي لي شوز صح حنا لا بريمير لو بريمير شيان سي دو بروندر كونسيونس انديفيديال صح ومع de travailler pour la conscience collective. Ah. Mais il faut savoir que la masse il est toujours à la prédisposition. Ouais. Est-ce que ça la prédisposition parce que je t'ai dit la masse elle fait azur il dit que dans la masse peuple dit ou quel dehma et la foule مشكلة هذه فهاد الرسول كاين فهمت اللي قالوا عند الفيدك نتاع ايه هذه ولكن واحد ما يشوفش هذه وما تيلاتش تبع على ضربات صحيح واحد يكون كي تكون بوزيتيف كي تكون تخدم في لا ديريكسيون هذه يفو كل شيء بلي زانتونسيون فهمت النية كي تخدم في هذه بلاني يوفق تسمى التوفيق كيسيون دو كروايانس فهمت باسكو هادو لي جون كنا لي خديناهم كوم اكزومبل ايمان بالعقل كيف دي كيف دي ما سي وي دوك تاخذ تقول ايه توفيق من الله ديما مريم ايه ديما لا دفتر ايه الله مين دي تخي صح 24 وبيعوه 24 وقيله ايه صواب بيعوه هذاك المعسكر ايه بيعوه كيف تروزو بيعوه تاخذ صغير رجع طلع طلع une des personnalités du 19e siècle. Il a suivi un chemin. Le destin, la main du Dieu qui l'a Il a suivi un chemin. دارت مسيرة ما نجحت ما نجحتش اوت شونج درك قادر من بعد نوعك مسار معين قادر ما يكونش عسكري هما يقولوا لا يخدم قادر ما يكونش عسكري قادر يكون فكري قادر يكون ديموغرافي قادر يكون كما قلت لي انت وصار اكثر في ليستوار سون نوفو لوا سون نوفو لوا لي دوني باسكو لي دون لي دوني دو موند لي دوني دو جيوغرافي سون لا اه وي لو بوا دو ليستوار اللي لا صح فهمت كي تكون تنتمي الى اسره هذا لي شي انديفيديوال اسرة عندها تاريخ عندها امجاد تصرا اوبليجي دو كونسيرفي هذا لي شي انديفيديوال ايماجيني اون نيفو دو لا ناسيون سافا دي سي سرا سي فوتر فيلوزوفي دو في فوتر ريزون داتر وحنا كاع كانوا حنا في الجزائر مثلا حنا كي تشوف نوتر راس المال تاعنا كبير يشوف في كل شيء هي تيجو سي لا ريفوليسيون بارابور ا دوتر بي هي عطات لنا مصداقيه يعني ايه عطات لنا مصداقيه عطات لنا وجود في الساحه عطات لنا بعد عالمي صحيح فهمت دونك الفو اوريجين هذا لاكي هذا كومون هذه لا كيستيون لي بوز باسكو اون بو با غاردي افيك لو ميم ريت سي دي فاز il faut à chaque fois qui m'a parlé de Nabi renouveler le serment exactement je dis là où ton vif est donc comment la tu as ton vif ta quatre la umma
كيقولوا هما بان كاين الوقت الوقت هذا بوتفليقه على كل حال بيرعموا احنا لي بالي داسيون اللي كيما فرنسا لا احنا امه لكن لا تحسن بوتفليقه هذا غلط لا تحسن لا تحسن التوظيف واش عندها واش عندها الغراف عندها غراف السنين في العلم في كل الطاقات لكن التوظيف هو اللي يخل علاش اللي تحبس واحد في الصداد هكذا لا يحسن التوظيف فقط العملي هذا اسمه الذي في الشروط نهضه مبدأ الأخلاقي والمبدأ الجمالي وجيكو استراتيجي استراتيجي صح وهذه يلقها يلقها موليها يلقها ديبونسور فيها مي هذه اكتوالمون اسكو اون لي كاباسيتي وي اون لي كاباسيتي انتيليكتويل اون لي مويان بور فير فهمت بروبابلمون سي اون كيسيون دو سيرفي اون دو كونسيرفي نوتر ايتاج On doit se projeter dans le futur. C'est nous avons dit que nous avons dit que nous c'est-à-dire il faut imaginer l'Algérie d'ici 20 ans, 30 ans. Hein? Actuellement, des pays se projettent avec le futur. Bien sûr. Ce sera l'état du monde d'ici 20 ans, 30 ans. Si on ne prend pas ce qu'on appelle les critères de la force. Est-ce pas beaucoup. Donc, on peut être écarté sur la scène. C'est-à-dire, sur tout le plan. Vous avez effacé la scène. Voilà, effacé la scène. Dehors, les États, c'est comme ça. Le climat de Touroche, où tu as fait un stagli, tu as fait un stagli avec les Azabat ou les Ahdaf, tu as fait un stagli avec les Ahdaf. L'Oman ou les Hadara, tu as fait tout le temps. Tu as fait un stagli, qui m'a dit, le graphe, tu as fait un stagli, il y a un déclin. Mais c'est qu'il y a un Le flambeau. Exactement, le flambeau. Les États-Unis, elles existent à la nation des États-Unis. Avec quoi ? À cause des guerres, je peux te dire, elle va, laisse ta main. Non, avec c'est le cours de l'histoire. On ne peut pas échapper parce que les gens peuvent l'histoire, Mais le renouvellement, il est là. Ah oui. Le renouvellement, c'est la capacité d'une société de dépasser son état dégradé. C'est un état qui est un état qui tu fais. Il n'y a que de la crise partout. Ça veut dire qu'il faut avoir la capacité de dépasser elle. Bien sûr. De s'élever pour créer un projet, pour avoir une vision, ainsi de suite. Vous voyez, ce n'est pas facile, ça demande des sacrifices, ça demande une élite. Ça demande une très bonne lecture des données. Dans toutes les sociétés du monde, ils sont passés par là. Mais là, on par la sociologie. Au sens réel, hein, c'est pas académique à l'état. On a une vision indépendante de l'extérieur. Mais quand on a dit que l'on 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 a dit que Multipartisme, il est à l'extérieur de la matrice. Parce qu'on a exploité des dossiers qui n'étaient pas réglés pendant la révolution et actuellement ils ont l'impasse. Exactement. Donc, ce sujet-là, pourquoi se dire de parler de multipartisme à chaque fois, mais à la banane, il est. Donc il fait partie de la crise. Quelle est la solution? C'est un décor politique. C'est un décor, mais le décor, on va régler les problèmes avec de la violence. Exactement. Parce que le décor, mais ce problème. Parce qu'à un certain moment, il vendra une chose. Si tu travailles sur l'icône, l'image, quelle que soit l'image, elle reste une image. Parce que si tu travailles sur l'idée, le fond des choses. Le fond, tu travailles sur le fond. N'importe quelle image va, c'est comme icône, que ce soit parti, ou la SE partie, ou mi-partie,
l'État il existe, dans le monde, dans le monde, donc on vit une crise. دير 1000 بارتي ولا ما ديرش ولا تبدل هذا ولا دير هكا ما بور لوكسيدون ولا بور لانتيريور سا فا ريان. شوف لازم تلقى لا سوليسيون ملي ريتاج هيستوريك ولا بسيكولوجي ديجا باسكو هادي سي امبورتون باسكو اكتوالمون اون في دلامبورتاسيون. كاين واحد الكونسيبت استاذ دوك نرجعوا له قبل بعد ممكن الفكره تاعي واش تعجبوا بها. شوف انا عندي فكرتي اعطينا واحده مزيانه. معليش الفكره الاولى باش ما نكثرش من هذا الفكره الاولى احنا خفقنا اولا من 62 الى اليوم في خلق مشروع مجتمع. Il faut qui m'a voulu en aller, les tour le problème. Le problème tourne directement. La qui m'a dit que je fais une équation, c'est un problème. Il dit que le problème, il fait, mais pour le résoudre, c'est un problème. Bien sûr, c'est un problème. Toujours essayer de contourner Azabat. Des Khalq, Azabat Okha. On les déplace. Exact, on les déplace. Ou c'est. كاين واحد ليدر ديال ريفوليسيون في الاستقلال قال لهم ما عندناش نظريه نمشيو بها طريقتنا هي التجربه والخطا. SRR هذه SRR هذه راهي جابت نتائج في الباس بصح جابت نتائج كنت اوطا ياسر كنت اوطا وكون راك مستعد تضحي بجوج من لابوبيلاسيون هذه حاجه هذه الكريسير ما في لاركتيكتور يقول لك فات على الميزان يبني جرب هذه ما صراحش دار اكسبيرونس صوتي Et de trouver votre modèle. Je vais vous donner un modèle de réussite pour le timing. Vous pouvez vous donner un autre concept, mais il est dit que vous avez besoin. Le Japon, qui est les États-Unis, il est le cas. Il y a un احتلال تاعو apparemment. Il y a un احتلال تاعو qui est les États-Unis. Il y a un احتلال تاعو. Ou je ne sais pas, l'empereur, puisque le chef est l'empereur, la société est trouvée par là, puisque c'est un cas. Sans que vous ne vous en Le communisme est lié. دخل عليهم خلاص وقتها كيما وقتها بدا يقدر يدير قفزه كان كونتروليه ما دار لهم حتى هو دار لهم كيما البلو مارشال تاع الاوروب امريكا دفعت اموال تما كي جات لاكار دو لاكوري لاكار دو لاكوري امريكا تما التاب الحرب تاع الحرب الكورية كانت في صراع مع الصين ومع الديريكتور مع الروس كيما حتى ما لي جابوني استغلوا الفرصه ما كان كان ثلاثه اخرى وبناوا بداوا يبداوا ليكونومي تاعهم سينو ما كانت في لي بويسونس بون امريكا بعد استغلت بلي استغلت مع الجابون بلي ما كيلكو سوا سيتي سوسيتي دو كونسوماسيون بصح استغلوا الاسماء سمحي الطرف واضح انا ظروف تاريخيه ظروف تاريخيه مش تحب تستغلوا ظروف تاريخيه مي جابوني كي تكون جابوني سور بون فيلوسوفي Ils ont développé un concept. Ils ont développé un concept à l'époque. C'était en 1930. C'est le dépassement. Dépassement. Parce que Hometani, ils étaient confrontés à la civilisation occidentale. Occidentale, voilà. On se pose la question quel est notre rapport avec la civilisation occidentale? Est-ce qu'on va l'assimiler? Ou est-ce qu'on va dire que l'on salaha? Ou est-ce qu'on va dire que. Ils ont développé un autre concept, c'est moral, le dépassement. Le dépassement. Ça veut dire, les philosophes qui m'ont reçu, il a voyagé en Allemagne, il a lu Heidegger, ainsi de suite. Au bas de Gallum Heidegger, mais ils ont développé une autre théorie du milieu. Ça veut dire, ils avaient la capacité de dépasser. Au bas, ils sont engagés sur leur droit. Actuellement, la question est posée. Il est posé premièrement sur le plan intellectuel,
quelle est notre position envers l'Occident. Parce que jusqu'à l'instant, ouais. La question a dit n'est pas réglée. Dans chaque instant, un concept, quelle est notre position par rapport à l'Occident ou par rapport à l'Orient, monsieur Tanalgdé. C'est ça, Rajat Hadi, le concept, c'est l'algérianité. Le concept d'algérianité. Inter-algérien. Parce qu'on porte apparemment, je pense, il y a une conscience, فرنسا هي كسرت كل شيء ايه على فرنسا نبي فرنسا تقول اسمح لي لو فو دو تاعنا لا تي بيتيلي بار فرنسا بيان سور بيتيلي سو بيتيلاسيون ولا بيتيلاسيون تشوي هذا سي كوم فيول يعني اون فام فيولي اختصاص به للهويه سي بريسك بوسيبل كان ريكونسترويز سا في نورمال سي سا لا جي اتي فيولي ديريكتومون او سونس ميتافوريك سا دير اون سونس توجور بلي كم سوسي ديكولوجيزي مثلا بيزا اجنسي عوده عوده بوان فوت بور ديفلوبي اون فيلوسوفي باسكو سونس لاجيتا سونس ريال جو بار با اكاديميك اكاديميك باسكو سونس سوسيتا اي افي دي ريفيرون في لافير دي سوندر دون لو استراتيجيك سي دير دون استراتيجيك سي دير دو متر هذه لا فيلوسوفي هذا اون اكسيون اون اكسيون سي دير سكون ابل دو دومين بوليتيك اي اون اكسبريسيون تاع غاستون باردي غاستون باردي ايه غاستون باردي سي ان سي ان ارشيتيكت تيوريسيان 1848 كان يتكلم لوبو اوربانيزم لوبو اوربانيزم لوبو اوربانيزم يقول لوبو اوربانيزم يقول كونستروي لو مود avant tout, c'est spirituel, politique, puis économique. Alors, les dimensions qu'il y a. C'est l'urbanisme, mais il croit qu'il faut la dimension transcendante. Cosmique. Cosmique, philosophique. Puis, il y a le niveau, après, c'est le niveau politique, pour une stratégie politique. Puis, on peut parler de l'économie après. Maintenant, malheureusement, on est là. On ne les règle pas avec de l'argent. L'économie, c'est de l'argent. Le politique, c'est de l'argent. La France, le spirituel ou la boule de l'argent. On a de l'argent. Avec cette. En fait, on croit avec l'argent, on va faire tout. Ah, oui. Mais l'argent, il ne fait pas. Comme disait Ibn Khaldun, l'homme, c'est Sahib al-Fikri ou l'Yedi. C'est ça l'origine de la civilisation. C'est l'intelligence et les mains. Et les mains, le travail. Est-ce qu'on peut basculer maintenant de revenir à l'état normal, parce qu'actuellement, on n'est pas dans la situation dangereuse et anormale. Et dangereuse. Sur le plan de civilisation, on est dans une situation critique. C'est ce que veut dire, on doit revenir à l'histoire. Parce qu'on doit revenir à l'histoire. Parce qu'on doit être acteur dans l'histoire. Bien sûr. On est sorti de l'histoire, ça fait un bout de temps. Un bout de temps. Mais avec tout ce qu'on a comme héritage, normalement, on doit revenir. On peut revenir. Sur la scène internationale. Oui. Mais on peut revenir. تكون في المستويات العلمية ولكن تكون لك الوعي ناقص. لا لا لا. تو بي با شونجي لي ونا لي بروسيدو شونجون. اي وبروسيدو شونجون بار لا فاكولتي هادي. الوعي. باسكو غير الوعي زعما بكري خافوا كل هذاك بكري على الخلافة. واش كل الوعي فيه. قال لي اون اكسبريسيون دانشتاين قال سيونس سون كونسيونس سلا ريان. بيان سور. سي سا. سي سا.
لا هذيك لي كومباتي لا تو بو لا كونسيونس يقول لك سي لو بوبل دو فير كونسيون دو ليتا دو سكو ليتا ولا لو كاليف في صاي صاي يخدم يحكم لي دو لازم عدم الوعي عدم الوعي لازم يعمل على طبقه معينه هذيك سي لو تروبو يقارى سولي كي تيس سلاف ربي يجيب الخير ان شاء الله ترى وصلنا وي كابابل دو شونجي دابورتي بيان بطلة ماشي بطلة شكون هذا شكون هذا سير انترناسيونال احمد كنت تقول بطلة فوالا بطلة حياتي ما تهدرش لا تبي زيمو تسمعها وكيفاش؟ بعد سيطو فيش شوف احمد هذه نختموها برك من المحلية نرتقي إلى العالمية سانت أوغستان خرج من الباغاست واحد ما يسمع بها ان بتي فيلاج بيردو هنا في راسو كراس يخرج يلومي لوروب امير عبد القادر يخرج منين من قرية صغيرة من العصر عبد القادر اسم حاجة أخرى اسمعني إذا كان حاجة أخرى كتبتو في البيوغرافي البيوغرافي تو البيوغرافي تاعو إلا في في دو ليبرتي مانكيز أمريكان ومن بعد خدم لهم يعني تو سكي بليزير بيرسونيل عاشو ديجا صحيح كي شبع راه الشيطان تاع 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 باش واش تقرا في الشريعة باش تدير هذاك واش كاين هو يتزوج يتحلوا على بعض يحوس يتزوج بلاد الناس كامل هكا شوف اوروبا شوف في مازال تاريخ شوف جنسي لا لا سي با ليكزومبل والله غادي نكملوا بهذه برك يعني غادي تدير برك الدين تاعنا احنا محفز شوف محفز للاصلاح وللابداع ولا كلش الارتباط بالخالق غير معاك يخليك تتجاوز كل مصاعب انا جيك في نقطة بكتها نقطة كبيرة على المستوى العالمي شوف احنا ديننا يحث على كل شيء على المحبة على العلم على الارتقاء على التطور على كل شيء فيه انسانية محال تعين عليها الغرب في مرحلة ما من القصور الفكري والذهني لقوا باللي الدين عائق فصلوه داروا له فيلا سوسانك فيلا سوسانك 1905 لا سيباراسيون وطن ليكليز اي ليتا في مرحلة ما اوروبا قالت الدين هذا شافوه باسكو لا في سي بلا بلي عائق عائق للفكر للنهضه يحبسوا لذلك خذوا جانب اخر البدنيه شوفوا نوصلوا حنا مازلنا دوك كي بغاو نتحركوا مازلنا نقع في خطا يجوز ولا يجوز نرجعوا للايمان ونرجعوا له وهذه امور فقهيه وصلنا بها يعني في بعض الاحيان كي تقرا ديك الصحيح هناك لا ترجع لا يحبسوا كي يكفروا المهم يعطيكم الصحه هذه قصة جيب قلت لك ديال الصحيح هذه دعست شوية كل أسنة أستاذنا يعطيك الصحة أستاذنا مع البرنامج إن شاء الله عملت الأستاذ بالطرق نزلت لك ساعة أخرى حكاية أنا وعدتو باش تجي دير معاه حوار كي رحت جاية في نوفمبر في نوفمبر بعد كنت تاتي بالإدارة بعد كي استقلت من بصر بعد كي دير هذاك فالبون إلا نسيتي زورني هنا باش نديرو لي ديماغ وسجل لا لا شنو جاب طابور يعني بالضبط انا في بجاي ان شاء الله نديرو دير ديبا ونخليوك ان شاء الله مرحبا بك يا وقت هذا انا افكار تاع سلسله وشي ان شاء الله نزيدو دابا ونعاودو دوك ان شاء الله هذا الفيديو هذا نحطوه في اليوتيوب ما بغيتش نحطو في فيسبوك دير في اليوتيوب وبعد في اليوتيوب دير له لينك في فيسبوك اللي بغى يثقف يثقف وما يخصوش تخليها كحوار تاع ساعه ونص اللي بغى يتعلم صح يصبر ويشوف يعطيكم الصحه بارك الله فيك شكرا جزيلا تصبح على خير شكرا استاذ خلق فيه ابتسمه لا ابتسموش هذه شيقه هذه في الامسيه شيقه